تنهنجن ڦڏن جي ڪري منهنجي هڪڙي پٽ جو سر کڻائي ڇڏي. وري ڇا تون ٻئي جي سر جا پويان پيو آهين. ري ڪاٺ ڪٺڙي رن توهان کي سمجهائي سمجهائي منهنجو مغز آئوٽ ٿي ويو آ. ڀلا توهان کي منهنجي ڳالهه تي اعتبار ڇو نه ٿو اچي؟ تو ڪڏهن ڀلائي وارو ڪم ڪيو آهي جو اسان سمجهون ته اهو تو ڦڏيارو ڪم ناهي ڪيو. هيڏي منهنجي ڳالهه ته ٻڌ، منهنجي سر جي دشمن، هي جيڪي ملڪ ۾ ڌاڙا ٿا لڳن، ڦرون ٿيون ٿين، چوريون ٿيون ٿين، خون ريزيون ٿيون ٿين، اهي منهنجي بڇ تي ٿيون ٿين، اهي مان ٿو ويٺو ڪرايان. ٻڏي نه ٿي مري جو پنهنجي مڙس جي مٿان الزام ويٺي ٿي ٺوڪين. تو جهڙي شيطانن سان پوري دنيا ڀري پئي آهي. مولا بس ٻاجهه ڪري ۽ تنهنجو دنيا مٿان ڏمر گهٽ ٿئي ته ڪو غريب غربو ساهه کڻي. ڀائي وري تو جهڙي نمازڻ، نيڪ سيرت، شريف النفس عورت انهي کي هي بڇڙو مڙس مليو. تون وتي ٿي تهجد پڙهندي، پنج وقت نماز پڙهندي، مصلي تان لهي ڪونه ٿي. باقي مان ته پاڻ ڀاء شيطان کي ڪلهن تي کڻي سرگس ويٺو ٿو ڪرايانس. تنهنجي چوڻ جو مقصد اهو آ؟ مان ائين نه ٿي چوان ته مان ڪا نيڪ نمازڻ آهيان. مان اهو ٿي چوان ته هاڻي ڦڏن کي ڇڏ، ڪو الله الله ڪر. دل ٿي چئي ته ائين لٺ هڻي مٿي ۾ مانڌاڻي ٺاهي ڇڏيانء. هاڻي تون نيڪ نمازڻي، باقي مان شيطان آ، سڄو ڏينهن شيطانگيريون ڪندو آ. چئي ٿي ته تبليغ تي وڃ، نماز پڙهه، مسيت مان نڪر ئي نه. ڳالهه ويٺي ٿي ڪرين. اي مئا، مون ڪو توکي غلط چيو آ ڇا؟ باقي توکي چوان، وڃ ڪنهن جي گهر تي ٽانڊو رک، اتي ته تنهنجي اها ٻٽي نڪري اچي ها، جهٽ ۾ ٽهڪ ڏئي ها. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.